ادا محمد صالح، ادا سدوريء جو سڱ تو مون کي لکت ۾ ڏنو ۽ اها ساڳي لکت اڄ به مون وٽ پئي آ. هاڻي سدوري منهنجي آ. سدوريء جو سڱ توکي هر حال ۾ ڏيڻو پوندو، نه ته خبر اٿئي نه. منهنجو نالو اٿئي تڳيو. هڪڙي نه چيڀٽ ڏنيمانء، چيڪٽ نڪري ويندئي. چين چين ڪندو وتندين، چين چين. تڳيا کان نه ڌمڪي ڏيڻ آيو آهين ڇا؟ منهنجو هڪڙو پٽ اٿئي نه، سڄي ڳوٺ کان سگهو اٿئي. اهي مون کي ڌمڪيون نه ڏي. توهارو پٽ ڀلا ڪو سگهو ڏاند آ جو ويهانء تي ڪوهندوسانس. بابا مان توکي ڌمڪي ڪونه ٿو ڏيان. صرف ۽ صرف توکي خبردار ڪرڻ آيو آهيان ته سدوريء جو سڱ مون کي ڏي، نه ته خبر اٿئي ڇا ڪندس. سڌو دانهن کڻي ويندس رئيس لائق خان ڏي. جيڪڏهن فيصلو پوء ٿيو نه. سڱ ته مان توکان وٺندس ئي وٺندس ۽ ڏنڊ ڏوهه به وٺندس. اڳيان کان نه مان سڱ ڏيڻ کان انڪار ڪونه ٿو ڪيانء. مان وارث جي لاء سڱ نه ڏيندوسانء، باقي گوهر لاء چئين ته مان توکي سڱ ڏيان. بابا گوهر جي لاء مون کي سڱ نه کپي. بلڪل مون کي گوهر جي لاء سڱ نه کپي. مون کي سڱ کپي، کپي، کپي ته صرف ۽ صرف وارث خان جي لاء کپي. يار مون کي هڪڙي ڳالهه ته ٻڌاء، آخرڪار منهنجي پٽ وارث ۾ ڪمي ڪهڙي آ؟ ها؟ مون کي هڪڙي ڳالهه ٻڌاء، تنهنجي وارث ۾ خوبي ڪهڙي آ؟ نه ڪم جو نه ڪار جو، سڄو ڏينهن وتي لوفرن سان گهمندو. هان. سمجهي ويس. ان جو مطلب ته سدوريء جو سڱ تون مون کي ڪونه ڏيندين. وارث لاء ته سڱ ڪونه ڏيندوسانء. مان توکان سدوريء جو سڱ وٺي رهندوسانء. ڏسنداسين. ته پوء پٽ فيصلي جي لاء تيار ٿي وڃ. مان تيار آهيان. ڪجهه به ٿئي پر ڌيء کي درياء ۾ ڪونه اڇليندس. صالح ڪيڏي ڏاهو ٿي ڏاهو ٿي پڇتائيندي. لڳيا کان نه مان حق تي آهيان. ٻاجهارو مون تي ٻاجهه ڪندو، باقي پڇتائيندين تون. ته پوء ڏسون ٿا ته ڪنهن جا ٿا پير زور ٿين، ڪير ٿو ڪري چين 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 چين. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.